رٹھوا ہریام برج نی ٹاپ اپر ایکسپینشن جوائنٹس جیہڑے نے او پہنچی آئے نے، اور ہن ایکسپینشن جوائنٹس نی فٹنگ جیہڑی ہے نا او کنٹینیو ہوسی، اور جیسے ہی فٹنگ انہاں نی نال اس نے کنکریٹ جیہڑی ہے نا او وی ہوسی۔ پہلا ایکسپینشن جوائنٹ جس طرح لایا سی نا، سیم اوہے جناب سیٹ اپ ہوسی، اور انشاءاللہ تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں جس لے ایکسپینشن جوائنٹس نی فٹنگ کنٹینیو ہوئی۔ اسلام گڑھ سائیڈ نی اگر اپڈیٹ تساں نال شیئر کرانا جناب، اس سائیڈ پر پلی نے نال جتنا حصہ کٹیا سی نا، اس نے اپر اس ویلے سٹیل نا جالا جیہڑا نا او بنن لگے ہوئے نے، یعنی کہ جیہڑا اس نے نال گیڑا شیڑا پایا سی نا، اس نی جیہڑی سلوپ انہاں تیار کرنی سی، اس نے اپر ہن سٹیل نا جالا پورا بنان لگے نے، جیا جیا سٹیل نا جالا کٹیا سی۔ ٹیماں بارشاں چ لگی ہیں، کیونکہ 14 اگست اوپننگ کرنی ہے جناب۔ دوبارہ تو پانی اتھے جمع ہونا شروع ہوئی گیا ہے۔ ادھروں پانی جتنا وی آیا سی نا سارا اس سائیڈ پر کڈیا نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 21 جولائی اور دن ہے منگل نا، اور شیئر کرساں تساں نال اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی۔ بارش کنٹینیو، کل نا ولاگ تساں تکیا سی کہ بارش سی، پرسوں وی بارش سی، لیکن جیہڑی اج بارش شروع ہوئی وی ہے نا، مارننگ تقریباً 4:30 بجے صحیح تیز بارش شروع ہوئی ہے۔ راتی 12 بجے پہلے ہلکی پھلکی سٹارٹ ہوئی ہے، لیکن 4:30 تو لے کے نا اس ویلے تقریباً دیہاڑی نا ہن 1 بجنے آلا، کنٹینیو بارش ہے۔ اور تساں کی لے کے جاساں رٹھوا ہریام برج میرپور سائیڈ اور تساں نال شیئر کرساں کہ اس ویلے رٹھوا ہریام برج نی سائیڈ اپر کیا کم ہوئی رہیا ہے، اور میرپور سائیڈ نی ساری اپڈیٹ شیئر کری کے اس تو بعد مزید جیہڑی اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ ہوسی، او وی تساں نال شیئر کرساں کہ اس سائیڈ اپر اج کیا کم ہوئی رہیا ہے۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ، رستے نے ویو وی تساں نال شیئر کرنے آں، اور موسم نی صورتحال اپر وی گپ شپ ہوسی، اور باقی کمے نی کیا ڈیٹیل ہے، اے وی اگے جلی تساں دسنے آں۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ اج صبح 4:30 بجے نی بارش کنٹینیو میرپور نے اندر، بلکہ پورے کشمیر نے اندر وی آخی سکنے ہو۔ کل نے ولاگ اس وچ دسیا سی کہ بارش جیہڑی ہے نا آئی رہی سی، جائی رہی سی، تھوڑا وقفہ ملی جانا سی، لیکن بالکل جسی آخنے نا جھڑی جیہڑی ہونی ہے، اے جھڑی لگی گئی ہے ساون نی۔ کوٹلی روڈ اپروں میں جائی رہیا واں اور تکنے آں جلی کے کہ اج سائیڈ اپر کیا صورتحال ہے۔ بالکل جناب، میرپور سائیڈ اپر۔ اور سناؤ، کیا نویں تازی ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ انٹرنیٹ کونی اوپن ہویا کشمیر نے اندر، سٹل انٹرنیٹ کشمیر نے اندر بند ہے۔ جی جناب، فائنلی پہنچی آئے ہاں میرپور سائیڈ، بالکل سٹارٹنگ پوائنٹ وچ، اور بارش نی صورتحال وی تساں تکی ہے، اور اس نے وچ وی تکن لگے ہوسو کہ جناب بندے اتھا کم کرن لگے ہوئے نے میرپور سائیڈ اپر۔ بارش کنٹینیو، اور اس سائیڈ پر جیہڑی اس نے اندر آلی سائیڈ پر فولڈنگ لگی سی نا، جتنیاں وی اس نیاں سپورٹاں سن، لکڑ نیاں، لوہے نیاں، او ساریاں اس چھتے نے وچوں باہر کڈیاں نے۔ اے دیکھو، پانی کس طرح انٹر ہوئی رہیا۔ فی الحال اندر تے نہیں جائی رہیا، باہر جائی رہیا۔ اس طرح اس سائیڈ نا جڑا پانی ہے نا، اے اتھوں اندر جاسی۔ اندر اجے وی جڑی بیس آلی فولڈنگ ہے نا، او اجے وی اندر پئی وی ہے، دیکھنے پئے ہو۔ باقی جڑیاں لکڑ نیاں سپورٹاں سن نا، بالے شالے لگے ہونے نے، او سارے کڈی چھوڑے نے۔ اپروں پائپ ہن جڑے، او وی کٹنگ کری چھوڑے نے، تکن لگے ہو۔ ہن بالکل اتھوں محسوس نہیں ہونا پیا، کیونکہ بالکل برابر کری چھوڑے نے۔ رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ نی اپڈیٹ، بارش اور شدید بارش، کنٹینیو بارش۔ اور اج سڑکی 4:30 بجے نی بارش جڑی ہے نا، او سٹارٹ ہے اور اس ویلے دیہاڑی نے تقریباً 12 بجنے لین اور اجے تک بارش جڑی ہے نا، او کنٹینیو ہے۔ اور نال ہی جناب، اس جگہ پر میں آیا لے کے تساں کی، میں کہیا تکنے کہ ہوئی سکنا کہ اج کم نہ کرنے ہوئے، لیکن جناب، او تے گل ہی کونی، بندے بارشاں وچ وی لگے ہن کم۔ اور اس سائیڈ اپروں کھولی کے نا ساری چھتاں نی جڑی شٹرنگ سی اندر آلی، اس کی لائی کے ہن اگے لے کے جائی رہے ہن۔ باقی اچھا، ہن مزید اگے جلنے آں تے ادھر نی ڈیٹیل جڑی ہے نا، تساں نال شیئر کرنے آں۔ ویسے اج اسلام گڑھ سائیڈ پر مشکل ہے جان ہوئے، کیاں کہ بیس سائیڈ پر تساں پتہ ہی ہے، بارشاں چ حالات جڑے نے بڑے خراب ہوئی جانے نے۔ ادھر نی ویسے کیا اپڈیٹ ہے، کیا کم ہوئی رہیا ہے اج، او وی تساں نال ویسے شیئر کرساں۔ اس تو علاوہ جناب، ٹاپ نی کیا اپڈیٹ ہے، او وی تساں نال شیئر کرساں۔ فی الحال ادھر نی اپڈیٹ جڑی ہے نا، او میں تساں نال شیئر کرنا پیا۔ بارشاں چ چھتری رکھی کے پہلے میں نکلیا ہوا موٹر بائیک لے کے، لیکن ہے کہ تھوڑے اگے آیا نا تے بارش اتنی تیز سی کہ بالکل کپڑے جڑے نے او گلے ہوئی گئے۔ پھر میں واپس گیا، میں کہیا نہیں، گڈی تو بغیر نہیں نظام چلن لگا۔ تے اے جناب، ساری صورتحال تساں تکن لگے وی او اج نی میرپور سائیڈ نی۔ اے تکو، اس سائیڈ پر اگے ہن اے آلا ایریا جڑا نا، اے فی الحال اک سٹیپ جڑا نا، اے چھوڑی چھوڑیا نے۔ اے تکن لگے ہو، اتھے تک چھت پئی سی نا، اور اے آلا پتہ نہیں ہن کیاں وچوں چھوڑی چھوڑیا، اور اس تو اگے جڑا نا، اس ویلے چھت لان لگے ہوئے۔ صدیق بھائی، کیسے ہیں؟ وعلیکم السلام، کیسے ہیں؟ سر، ٹھیک ٹھاک، مزے میں۔ اور صحت؟ بارش میں بھی چھٹی نہیں کی؟ چھٹی کدھر ہوتی ہے؟ یار، کل بھی بارش میں، پرسوں بھی بارش میں، آج تو شدید بارش ہے۔ آج مزہ آ رہا ہے نا بارش میں۔ بارش میں مزہ آ رہا ہے۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ جی، کیا بات ہے جی، کیا بات۔ اس موسم بارش بھی نعمت ہے۔ نہیں، وہ تو کوئی شک نہیں ہے، جس لیول کی گرمی پڑ رہی تھی، اللہ معاف کرے، پچھلے دنوں میں، تو آج تو الحمدللہ سٹل بارش، صبح 4:30 بجے سے لے کے یہ ٹائم ہو گیا، کنٹینیو بارش ہے۔ جی، چلیں جی، بیسٹ آف لک جی، تھینک یو۔ جی جناب، انہاں نے اساں بارش وچ انجوائے کری رہے ہاں، کم کرنے پے آں، کیونکہ گرمی جڑی ہے نا، بہت زیادہ سی۔ اے دیکھو۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ صحت کیسی ہے؟ وہ پیچھے والا کیوں چھوڑا ہے ابھی؟ وہ پیچھے والا چھت کیوں چھوڑا ہے ابھی؟ سر جی، یہ ایمرجنسی ہے۔ اچھا، اچھا، یہ شاپس کی وجہ سے؟ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اس کے بعد پیچھے والا۔ ٹھیک ہو گیا۔ اے جناب، اس وجہ تو جلدی کرن لگے نا، نہیں ادھروں شاپس وغیرہ نا سامان وغیرہ جڑا کھڑنا ہونا ہے، اس وجہ تو جڑا نا اس کی جلدی کلوز کرن لگے، تے اس تو بعد پھر پچھلا مڑی کیا کرسن، کیونکہ اس جگہ پر گیا پلازہ بالکل خالی ہے نا۔ ادھر نی ساری اپڈیٹ تساں تکی ہے۔ کم جناب کنٹینیو ہے، چھت وی لان لگے ہوئے ہن اور باقی جڑی فولڈنگ وغیرہ ہے اس کی وی اگے لے کے جائی رہے ہن۔ شٹرنگ جڑی ہے نا چھتاں نی، او کھولی ہے نے۔ ہن اینڈ پر جلنے آں۔ اگے ایکسکیویٹر لگا کے شٹرنگ چینج کرنے نا جڑا پروسیس ہے نا، او وی کنٹینیو ہے۔ لیبر بڑی خوش ہے اج کہ آنے موسم ٹھیک ہے، بارشاں جڑا نا اساں زیادہ کم کرنے نا مزہ آئی رہیا ہے۔ ہتھی کھلائی چھوڑنے آں کیونکہ ایکسکیویٹر لگنا ادھر ہی آئی رہی ہے اگے۔ جی جناب، اس سائیڈ نی، اس سائیڈ وال جیڑی ہے نا، او کنٹینیو لے کے گئے پے نے اگے۔ اج جس جگہ اپروں لاسن نا شٹرنگ، او جگہ تساں کی دسنے آں۔ اے ساری صورتحال تکی کے لگنا کہ 14 اگست کی اوپننگ ہوئی جاسی۔ کیا خیال ہے، تساں کیا آخنے ہو؟ اے تکو نا، بارشاں وچ وی جیڑا نا او ریسٹ نہیں کری رہے۔ ہے جناب، ایکسکیویٹر اس جگہ پر ہے اور ادھروں شٹرنگ جیڑی ہے نا، او لانے پے اندر آلی سائیڈ نی۔ اے دیکھو۔ ساری شٹرنگ لائی چھوڑی ہے نے۔ ہن جی آئی جاؤ تے کم سٹارٹ کریے، کیونکہ ادھروں شٹرنگ لاسن تے اگلے سٹیپ چ لے کے جاسن، جس طرح روز روٹین وچ کرنے نا، او حساب۔ السلام علیکم۔ اتھے تک سائیڈ وال کمپلیٹ، اور اتھے جناب 290 میٹر تک اے سائیڈ جیڑی ہے نا فائنل کری چھوڑی ہے نے۔ پارلی تے 500 نے راؤنڈ اباؤٹ ہوئی گئی ہے، لیکن ادھر نی 300 پر ہوئی ہے۔ اور اج اس جگہ وچ سائیڈ وال لائی کے اس نی کنکریٹ کرسن۔ اے ساری سائیڈ وال فائنل ہے، اس جگہ پر اس ویلے کم کری رہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ الحمدللہ، تساں سناؤ؟ اج تے بارش وی چھٹی نہیں کیتی تساں۔ میں ویسے آیا ساں تک۔ باٹم نی سائیڈاں پر جیڑے بالے لانے نا، او لان لگے ہوئے نے۔ اے دیکھنے کہ شٹرنگ آ گئی ہے جی، اس جگہ اپروں سٹارٹ کرن لگے نے۔ اے دیکھو، اینڈنگ پوائنٹ اپروں۔ اور ادھر جناب، اے تکو جناب، سوئمنگ پول تیار، گرمی کا توڑ۔ اتھوں نالی بنائی ایسی نے، لیکن اپروں پانی جانا رہیا، لیکن ہن اے بالکل نکو نک ہوئی گیا۔ بارش سے۔ کیونکہ کنٹینیو بارش ہے، اس وجہ تو اس کی کڈن وی نہیں لگے ہوئے۔ بارش رکسی تو پھر ہوئی سکنا کہ اس کی کڈن۔ اے ساری اپڈیٹ تکن لگے اساں کہ بارشاں وچ وی جناب کم کنٹینیو ہے میرپور سائیڈ اپر۔ اور اچھا ہن اس سائیڈ اپر جلنے آں کہ ادھروں ہن سائیڈ وال جیڑی ہے نا، او اگے شفٹ کرن لگے۔ آصف بھائی بارشاں وچ بھی لگے رہو۔ آصف بھائی بارشاں تے آرام کری لو۔ بس آرام کرن دینے نے کمپنی والے؟ کمپنی آلے نہیں آرام کرن دینے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بڑی ہمت ہے یار۔ میں تاں ویسے اج تکنے سا آیا سا، میں آکھیا بھی اج مشکل ہی ہے۔ میں اگے شروع چ آخیا ہویا اپنے تکنے آلیاں کی کہ اج بند ہوسی کم۔ یہ صبح نی بارش کنٹینیو ہے، لیکن تساں جناب اپنی ڈیوٹی پر ہی ہو۔ لگنا کہ 14 اگست کی اساں اوپننگ کر کے چھوڑنی ہے۔ لگتا ہے۔ حالات یہ لگ رہے ہیں۔ ہاں، حالات یہی ہے۔ جیڑے اس موسم وچ نہیں سو آرام کیتا، تے پھر اساں مطلب ہے 14 اگست کی اوپننگ ہو جاسی۔ ہاں، انشاءاللہ۔ اس سائیڈ پر ہن سائیڈ وال جیڑی ہے نا، لانی شروع کیتی ہے نے۔ یہ پورا ایریا جیڑا فولڈنگ ہے نا، اس نے لائی چھوڑی ہے۔ تو اگے اینڈ پر ہن جتھے بڑا لوڈر کھلتے ہیں نا، اس جگہ پر ہن اگے شفٹ کرن لگے۔ السلام علیکم۔ اللہ، کیا حال ہے؟ موسم کیسا ہے؟ موسم صحیح ہے۔ صحیح ہے؟ لین نی کنکریٹ ہے جیڑی، اس نی تکو کیا حالت ہوئی ہے۔ اس تو بعد جناب، اے اس سائیڈ نا آخری پوائنٹ ہے، اور اگر موسم اجازت دتی تے کل جیڑا نا انہاں اس کی بالکل نال جوڑی چھوڑنا پلی نے۔ اے تکنے پیو، اتنا گیپ رہی گیا۔ اور بس اس سائیڈ نی جیڑی ہے نا، اے ساری نالی مکمل ہوئی جاسی۔ باقی اس سائیڈ پر اجے کم جیڑا نا، او سٹاپ ہے، کیونکہ میرپور سائیڈ جیڑا نا اجے کوئی بھی شگاف جیڑا نا، او فل نہیں کرنا شروع کیتا۔ اسلام گڑھ سائیڈ پر سارا کم کرن لگے ہوئے نے۔ اور ادھروں ٹیماں ویلیاں ہوسن نا، تے پھر انہاں کی اس سائیڈ پر لے کے آئیسن۔ اور اے سب تو بڑا شگاف ہے۔ اے تکو، اس دن تساں اتھے نی صورتحال تکی سی، اج نی بارش تو بعد تکو، تے ٹوٹل لک چینج ہوئی گئی ہے، کتنا زیادہ پانی آیا ہوا ہے۔ سٹارٹنگ وچ جسا پانی تکیا نا، اجے تے اس لے تے بارش سلو ہے نا، یا تیز بارش ہونی ہے نا، تے پھر اتھا تکو کس طرح پانی اتھوں رستہ بنایا ہوا ہے۔ اے ساری مٹی بالکل اس دن فل کیتی سی اے جگہ، لیکن ساری مٹی رڑی گئی ہے۔ اے ساری اپڈیٹ سی جناب، میرپور سائیڈ نی اج نی کہ بارشاں وچ بھی کم کنٹینیو ہے اور کیا کیا کم ہوئی رہے ہیں، ساری ڈیٹیلز تساں نال شیئر کیتی ہے۔ اسلام گڑھ سائیڈ پر اج میں نہ گیا کیونکہ موسم نی صورتحال بھی اجی سی اور جیڑی ادھر نی اپڈیٹ ہے او بھی تساں نال میں اگے شیئر کیتی ہے کہ اس سائیڈ پر کیا کم ہوئی رہیا ہے۔ اس تو بعد میں دسیا کہ ٹاپ پر جناب ایکسپینشن جوائنٹس ہیں جیڑے او بھی آئی گئے اور انہاں نی فٹنگ بھی جناب ہن کنٹینیو ہوسی اور اس طرح کم جیڑا ہے او تکمیل نی طرف جائی رہیا ہے۔ جی ہاں، جی ہاں، سامنے تکن لگے ہونے سائیڈ وال لگی ہوئی ہے۔ یہ جی سائیڈ وال جیڑی ہے نا، وہ اس سائیڈ پر بھی لگی سی اور ادھروں جیڑی ہے نا، ہن اس کی ساری کی کھولن لگے ہوئے ہیں، کیونکہ کھدائی کرنی ہے نا، اس وجہ تو یہ ساری رستے چ آئی رہی ہے۔ اے دیکھو۔ اس ویلے بھی کم کرن لگے ہوئے ہیں۔ اے سی اج نا ولاگ۔ امید کر رہا کہ تساں کی پسند آیا ہوسی، تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی ہے۔ اے میرپور سائیڈ پر اس ویلے کیا کم ہوئی رہیا ہے اور اسلام گڑھ سائیڈ پر کیا کم شروع ہے۔ اس تو علاوہ ایکسپینشن جوائنٹس وی آئی گئے نے اور اج لانا انہاں سٹارٹ کرنا سی، لیکن امید ہے کہ موسم ہن تھوڑا بہتر ہوسی، ایکسپینشن جوائنٹس نی فٹنگ ہوسی اور پھر نال ہی کنکریٹ انہاں نی شروع ہوئی جاسی۔ تے ہن اس ولاگ اتھے اینڈ کرنے آں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔ بارش صرف آزاد کشمیر وچ نہیں ہوئی رہی، بلکہ پاکستان وچ بھی ہوئی رہی ہے۔ سامنے تساں تکنے لگے ہو، بالکل پتہ چلنا کہ فوگ ہے، کیونکہ جائی رہے ہاں منگلا نے پل کی کراس کری کے انٹرنیٹ نی تلاش وچ۔ کنٹینیو بارش میرپور تو لئی کے نا اس جگہ تک سٹل بارش ہی جا۔